افسانہ اونا سنگتی کنی ہراڑے کا سر کیک تین تو تینٹ گونا سوٹ او کنا رندڑ برسا کرے کے کنی اندر لگا کے او کنا مخبری ہے کننگے ایتینا خیالات دولی خیہ سوٹ اونا نتا کشک کے کنی تینا پارا غچکا کے اسے وارت ہوئی تینا خیالات ہم پیشن مسوٹ کنا اوشو پام اونا کنڈا اناکے ایتینا گام تے مچ پین ترند کریٹ اونا نتا ترپانا توارم ترند مس آخری روم کننگے شروع کریٹ اوم کنتو کنا رندر روم کرے تاسا ہی اسے عجیب خلیص سنا گواچی مسوٹ کہ کنے او سر مرو نسخان تیرو ایدہ شارنا روشنائیاں نم پیشم پیشتم مات تاکہ او کنے تار میٹی خم والے بلدام او کنا رندٹ کنا سے خواہم برلگو کس تاسا کنے وے مرفی کی دان مسکنتو دانتے کنا رندے لے پاک ایدنن تا تار میٹی تینے ڈک کاٹے او بلدام کنتون ایک بندگا تا مچیٹی تینے عودیم کرننگ نا کوشش تے کریٹے ولی والدام او کنتون اوارس اونا خننگ نا کچ ہنداخ کشتی رس کہ ار پر دیٹی کنے خنا کے تاسا یم تین تو تینٹ فیصلہ کریٹ کہ اٹو مٹ ایدارن نا روٹ آخر دا دے آوال کیب کہ انتے او کنا رندے لے پک آخر اند گناس کرے نوٹ اندہ تل ولٹ کی آوال کیب یا کپرتے دن مف کیو کنا لخٹ تموئے با سوچنگ آنگو دیو دی آوال کریٹ کنی انتیر جاگے کنتم کونس نامسخط انتے مالک تو ای مرانونا سیاگی خنا سوٹ ولی اراتم ای اورتو مومپا مومت سوٹ تو کنا آپا خط پر رنگار یہ وقت مسوٹ اونا خنت ٹیوننگ کن بلوس تس بکارس یہ اراتم موڑا خور تو راٹ تو اونا باز خوفناکو دروشو مسس اونا خننگ آنا سے بی مخلیصس بندگا تعالی مسکے اونا دروشو میں خننگ انجان سیم سیم مسکے او کنا خڑکا بز تو کنا خلیص اندم بند مس کنا توار تیٹی ڈوبلک کنا رنگڑ سنگا انکہ اسرائیل موم پمون رونا دننگ کن برے واسے وارا تو کنا کو پغاتینا دو اتخا اونا دو انداخ کو بیناس کی کنا نزورا کو پغاک اونا بارے میں عرفن کتا واسے یہ سوارت ہو تینا تیوی یا زور مچ کرسا اونا دوئے تینا کو پغان اسے کنڈا خساٹ اونا مونا سے پرمیرو بشخند استعلا مس او دا چپی پر غسا کنے پارے واجنی فریشان مفہ کنا لرزو کا جوڑتے ابیر اندہ توار پیشن مس نی دیر نی تینا اوش سنبھال اینا سنگت اٹھ اسے وارت اولیکم ملاقات اونا سنگتی کنڈے نوڑ ڈول کنے عجیب لگا ای تین تو تینٹ سوچاٹ کہ ضرور دانا مفادس مرو ولی کنا سوچیں تو ان کنا سوچو کا عید نفرندی تیس پارے خواجہ کنے نے تو نچو مفادسف ای بیرن نے آسراتی تننگ نے تو دوٹ ای تو چنک سنیان نے تو سنگت اٹھ اونا دائیت بننگ تو ان باو ترسلی سوٹ کیا خدا دا فرشتہ ایسے کہ کنا استنا ایتی سرپن مس یونا کنڈا ایرانی اٹھ ورسا او دے پاریٹ خواجہ نے دا منہ دیا نائے خننگوٹ کنا تو دونوں اچھو سنگت صف او پارے نیچو نا کسو سکول انہ راس ہے میدان تے ٹکوئی کرے سے اینے تو دس سوٹ راتم باوانا چڑنگان وراغان راس ہے تو اینے تو وارس سوٹ وقت اس چاندنا تو بے اننگ کے خلقٹ مر پیش تماس ہے اینے تو نوارس سوٹ وقت ستم نا پولا تا زبات تندول خی کرے سے قدرت نا ندارغا تا چس سی الکو سے وقت سلو کا دیر نا تیٹی اتنا اکس خلقو سے تو اینے تو دس سوٹ وہ وقت اس کے جیانا خر میری تیان ڈکیائی مسو سے تو اینے تو نوارس سوٹ نے اراتم سنگتی او میرو مابدر دروغ دو کنا ٹیکی ملا کے نی تیٹی پن نسائی ناس ہے تو نا وجود نا ٹکرتے مجھ کننگ اٹھ اینے تو کمک کریٹے ہراتم زن نے دم دریفے ہراتم نے سرپن مروکو اللہ ہراتم نا جوزغاتا قدر کس پومتا ہراتم نی راست تدولخی کریس ہراتم لوفتا بڑھ تینا کو پغاتے عرفنگ نا کوشش تے کریس وہ پین تا درد تینا سرپن مسوس ہراتم راجنا گندی بے چیٹی تیاں ڈرائی خلنگ شروع کریس تو نے کل للار نینا سنگتا کا ملار ہرا پارے لیکن ننے تو نم کو پون ولی یموتم ام نے تو دسوٹ نادر داتا سیبو
داس کنا رنگ سنگا کنا پیشانیاں خیدا کی علم سر ایتنا لرزوں کا جوڑ تے تو نا کنڈا اور آٹھ یار اینے تے پننیان تکن کنتون پیڑنگانوس کنے نا سنگتی پکارف انتے کنا رندے لے پیسے او کنا کنڈا اور ٹاکو اس خلق امان مننگ کے نیتے نا کبینا وقتنا سنگتی گیرام کیس چاوا دا شار والا تی امبر نیم راستنا بیننگ نا سگف ای اسے وارتون کاٹو مردودی سخت کرے سا اسے ترندو چیان تس خلقوٹ خدای من نے کنا رندی لے ان داکان کنے تو سنگتی کرو یف یاو پر آت تن اوڑا دود فیٹ او دے زاری کریٹ کہ کنا رندی لے بلے اونا ورندی انداز او تینا سے ٹئی دا سلوکس کن تو سنگتی کر جاگے نہ جاگے اس نکارے میں تیوے اونا اول کنن کنا لخٹتما دا سی یورتن آخت جان سٹ کنے انو لگا کہ دانا سنگتی کنے گنوک کیک یہ وقت اوڑن راٹے بلے او کنا رندٹر جاگے اران کے کھاوے او کندو تو دے یورن سوچ کے وے کنے آنی انتس ملیک کنے انتے تیوی زندان بیٹیس کنے توٹ بشان سیال داریاں بیٹیس انتے کندو کیسے او پارے کے نیکس پو مفک تا دنیا نا جوزوات سرپن مفک نا خلوص سے پو مفک نا کیفیتات پو مفک نا راست تے برداشت کپک تاف درو نا لبی سر تے نا اصل دروشو میں ڈکانو نی راست بارس نیکن دے اف نی پو مرے وے تے نا استنا لارے کنتون شولے اینے سگے وے نا راست تے نا خندیات خوے ایدام چاوہ کہ دنیا ارا نظر اٹھنی خنیم خواسے ارا نظر اٹھو رسدے ولی دنیا نے وہ نظر اٹھو پک نی داڑی کس برداشت کپک ای برداشت کے منی انتے کی نا سنگت اٹھ والدام نی کنی انر رسے اسے دے ای اوڑن اندہ خدر دی مسوٹ کہ تینا جانے اوڑن کشیف ای اوڑن راٹ کہ کاب تیوے اشار والا تینا سیال قریب آتے تینا سنگت آتے مجھ کے افتے پاو کہ کنے دا گنوک کیک کنے داڑا ناجو کرو ولی یراتم شارنا نیام سر مسوٹ کوکو پاڑو کریٹ توار خلقوٹ ولی کنے توار اسٹ نام خفتی اثر متاو انہوں لگا کہ مجھ شارنا نتوانے باز توار خلقوٹ کوک پاڑو چیان ٹاتے انکوٹم شار والاک سماکت توس بیوس مسوٹ یونا دوئے الکوٹ ایو کنا تیٹی ڈکو کا گواچینی دو پا دو الکن پدیتے نا بندرا بسن